السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. സലാം പറഞ്ഞ എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ശബ്ദം ഓക്കെ അല്ലേ? ക്ലിയർ കുറവോ കൂടുതലോ കുറവോ ചിലമ്പൽ എന്തെങ്കിലും ഉണ്ടോ?
ഓക്കെ. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. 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 بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. يا ربنا واعف عنا ومح الذي كان منا. يا ربنا واعف عنا ومح الذي كان منا. يا ربنا واعف عنا ومح الذي كان منا.
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفِ شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. അൻവർക്കങ്ങളൊന്ന് പുറത്തിറങ്ങിയിട്ട് വീണ്ടും ഒത്തു കയറി. ചില സമയത്ത് ഇങ്ങനെ വരാറുണ്ട്, നെറ്റ് വീക്കായി കഴിഞ്ഞാൽ. അൻവർക്കാനെ ഗസ്റ്റ് എടുക്കണേ. മുപ്പര് അവിടെ ഇരിക്കാത്ത പ്രശ്നമല്ല, നെറ്റ്വർക്കിൻ്റെ പ്രശ്നമാണ്. പുറത്ത് പോയി ഒത്തു കയറി വരാം. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. السيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيا القلوب تحيا
وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിന് പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് പ്രത്യേകിച്ച് ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത്, ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിന് അവരിൽ നിന്നും ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. ഇവർ ചെയ്യുന്ന ഈ ഖിദ്മത്തുകളൊക്കെ ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം റബ്ബേ അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടൊക്കെ ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ, വെളിച്ചമേകണേ റഹ്മാനെ. പാപങ്ങളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആ ഖബറിടം നീ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് ബുർദയിലെ 9ാമത്തെ ഫസ്ലാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ജവാബ് ചൊല്ലാൻ ആരെങ്കിലും? അൻവർക്ക മലപ്പുറം ഇന്ന് നിസാർ കേൾക്കാൻ ചൊല്ലാൻ ആഗ്രഹിച്ചിട്ടുള്ളതെന്ന് തോന്നുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ള ആൾക്കാരൊന്ന് ടെക്സ്റ്റ് ചെയ്യണേ. ഫോണമ്മയ്ക്ക് തൊടാൻ പറ്റില്ല, തൊട്ടാൽ ചിലപ്പോൾ ഉള്ളതും പോകും, അതുകൊണ്ട് തൊടാതിരിക്കുകയാണ്. അതാണ് ആർക്കും സലാം അടക്കാത്തതൊക്കെ. ഇൻഷാ അല്ലാഹ് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. രാജാവ് കേറി വരുന്ന ജവാബല്ലാൻ ഇൻഷാ അല്ലാഹ്. മൗലായ സ്വല്ലി വസല്ലിം ദായിമൻ أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم خدمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في شعر
الخير والخدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. രാജാവ് കയറി ജവാബല്ല ഇൻഷാ അല്ലാഹ്. രാജാവ് കയറിയോ? إذ قلداني ما تخشى عواقبه كأنني بهما حدي من النعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أطعت غي صيبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فيا خسارة نفسي في تجارتها لم تشتري الدين به دنيا ولم تسومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يبع آجلا منه بعاجله يبلغ الغبن في بيع وفي سلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إن أردت ذنبا فما عهدي بمنتقلي بين النبي ولا حبلي بمنصرمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن لي ذمة منه بتسميتي محمدا وهو أوفى الخلق بالذمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إن لم يكن فيما عادي آخذا بيدي فضلا وإلا فقل يا زلة القدم مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم. من حشاه أن يحرم رأجي مكارمه أو يرجع الجار منه غير محترم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن يفوت الغنى منه يدا تريبات إن الحياة ينبت الأزهار في الأكام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولم أرد زهرة دنيا التي قد طافت يدا زهيري بما أثنى على هديمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم. يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم. يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم قبول ചെയ്യുമാറാകട്ടെ. അൻവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രത്യേക ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ജോലിയിലേക്ക് നല്ല ബർക്കത്തും ബദരീങ്ങളുടെ കാവലൊക്കെ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا.
آمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه آمين. ويكافي مزيدا حمدا كثيرا طيبا آمين. مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما آمين. ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء آمين. عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا آمين. محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا آمين. محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا آمين. محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة آمين. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم صلى الله عليه اللهم بارك وسلم. لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام آمين. والتلاوة القرآن اللهم بارك لنا في رجب آمين. وشعبان وبلغنا شهر رمضان آمين. وفقنا في الصيام آمين. والقيام والتلاوة القرآن اللهم ارزقنا آمين. حج بيتك الحرم وزيارة روضة حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم الله عليه إنا وسلم. نسألك علما نافعا وعملا مقبولا ورزقا حلالا طيبا واسعا وخلقا حسنا وإيمانا كاملا ولسانا ذاكرا وعمرا آمين. في طاعتك مرضاتك അർഹമനായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഇതിൻ്റെ എല്ലാ സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ അതുപോലെ ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം പങ്കെടുത്തവരുണ്ടോ ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ സഹകരിച്ചവർ ലൈക്ക് ചെയ്തവർ ഷെയർ ചെയ്തവർ പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് അല്ലാഹുവേ അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ എല്ലാ പാവങ്ങളും പുറത്തു നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ ഞങ്ങളെ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിൻ്റെ സവാബ് അവിടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ ഖബർ നീ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ അവസാനിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മജ്ലിസിനെ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നീ
ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ആമീൻ. ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹുവേ ഇതിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാരെല്ലാവർക്കും റബ്ബേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നൽകണ റബ്ബേ. അവിടുത്തെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് കേകണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂർവ്വമൊന്ന് കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധിയേകണേ അല്ലാഹ്. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചിലവഴിച്ച ആരോഗ്യവും സമയവും എല്ലാം അതിന് നീ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അറിഞ്ഞുകൊണ്ട് അറിയാതെ രഹസ്യമായി പരസ്യമായി ഞങ്ങൾ ചെയ്തിട്ടുള്ള ഒരുപാട് ദോഷങ്ങൾ എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ് അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലിയ മദ്ഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദോഷങ്ങളൊക്കെ നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. ഇനി ഞങ്ങളുടെ ആയുസ് എത്രയുണ്ടെന്ന് നിനക്കറിയാമല്ലോ അല്ലാഹ്. ആ ഉള്ള ആയുസ്സിൽ എല്ലാ തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ നീ തൗഫീഖ് കേകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റബ്ബേ. അതിനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ എളുപ്പമാക്കി തരണേ റഹ്മാനെ. ആ മദീന കാണാതെ റഹ്മാനെ. ഈ റമളാനിന്റെ വക്കിലെത്തി ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ മരിപ്പിക്കൽ റഹ്മാനെ. റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ നീ വിധി കൂട്ടണേ അല്ലാഹ്. ഇതിലൂടെ ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചെയ്യുന്ന അമലുകളൊക്കെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ചെയ്യുന്ന അമലുകളിൽ ഒരുപാട് ന്യൂനതകളുണ്ട്, കുറവുകളുണ്ട്, പിഴവുകളുണ്ട്, ഒക്കെ സംഭവിച്ചിട്ടുള്ളതുണ്ട്. അല്ലാഹു എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ സ്വാലിഹീങ്ങളുടെ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഉള്ള ഈമാനും തഖ്വയും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഹൃദയമൊന്ന് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സമയം അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയമൊന്ന് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. എല്ലാ ദുസ്വഭാവങ്ങളിൽ നിന്നും ദുർചിന്തകളിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് മാറി നിൽക്കാൻ നീ വിധി കൂട്ടണേ അല്ലാഹ്. റബ്ബേ നിന്നെ കുറിച്ചുള്ള ഓർമ്മകൾ ധാരാളം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഹൃദയം ഖുർആനിന്റെ വെളിച്ചം കൊണ്ട് ഈമാനിന്റെ പ്രകാശം കൊണ്ട് നീ പ്രകാശിപ്പിക്കണേ റഹ്മാനെ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന ഒരു സാഹചര്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല റബ്ബേ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന വാക്കുകളെ തൊട്ട്, പ്രവൃത്തികളെ തൊട്ട്, ചിന്തകളെ തൊട്ട്, സാഹചര്യങ്ങളെ തൊട്ടൊക്കെ നീ ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. ഈമാനി നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ഈമാനി നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ശത്രുക്കളുടെ ഷർറിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്ന് വലിയ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ സാഹിരീങ്ങളുടെ സിഹറിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന്, ഏഷണിക്കാരുടെ ക്ഷണകളിൽ നിന്ന്, കുവറിൽ നിന്ന്, ഹസദിൽ നിന്ന്, ഉജുബിൽ നിന്ന്, റിയായിൽ നിന്ന്, ഗീബത്തിന് മീമത്തിനൊക്കെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. നീ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഒരുപാട് സഹോദരന്മാർ ഒരുപാട് പേഴ്സണലായി ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അതിൽ രോഗികളുണ്ട്, പല വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എല്ലാ വേദനകളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ.
ഒരുപാട് പ്രശ്നമുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട്, കൈകാലുകൾ തരിപ്പുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട്, വേദന കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, മുട്ടുവേദന പറഞ്ഞവര്, ഊരവേദന പറഞ്ഞവരുണ്ട്, കയ്യിന് വേദന പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ബുറുദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, അതുക്കാറുകൂടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ പെട്ടെന്ന് പരിഹാരം നൽകണേ റബ്ബേ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാണ്. വലിയ പരീക്ഷണങ്ങൾ, രോഗങ്ങൾ, വലിയ ബാധ്യതകൾ തന്ന്, ദാരിദ്ര്യം തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാർ, സഹോദരന്മാർ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാഹ്, നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊന്ന് ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ, ഞങ്ങളൊന്ന് ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ.